ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਜੰਨਤ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ ਤਕਸੀਮ ਕਰਨ ਦੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ। ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ, ਕਹਿੰਦਾ ਹਾਜੀ ਹੋ ਜੀ ਨਹੀਂ, ਕਹਿੰਦਾ ਸਰਪ੍ਰਸਤੀ ਹੋ ਜੀ ਨਹੀਂ, ਕਹਿੰਦਾ ਰਹਿਨਵਾਈ ਹੋ ਜੀ ਨਹੀਂ, ਬਸ ਉਹਨਾਂ ਚੰਦ ਸਿਫਾਤ ਦੱਸੀਆਂ, ਜੋ ਇਹ ਥੋੜੀਆਂ ਜਿਹੀਆਂ ਸਿਫਾਤ ਅਪਣਾਵੇਂ ਤਾਂ ਜੰਨਤ ਦੇ ਕਰੀਬ ਥੀਂਦਾ ਵੈਸੇ, ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਦਾ ਵੈਸੇ, ਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਆ ਮਵਾਹਿਦ ਬਣ ਜਾ, ਮੁਸ਼ਰਕ ਨਾ ਬਣੇ, ਜੋ ਜੋ ਸ਼ਿਰਕ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਿਲਕੁਲ ਮਾਫ ਕਰਨਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਆ ਸਾਡੀ ਇਮਾਮਤ ਦਾ ਕਾਇਲ ਬਣ ਵਣ, ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਆਦੇ ਵੈਨੂੰ ਉਵੇਂ ਕਰੇਂਦਾ ਵਣ, ਬਸ ਤੂੰ ਜੰਨਤ ਦੇ ਕਰੀਬ ਥੀਂਦਾ ਵੈਸੇ। ਸਿਰਫ ਇੱਥੇ ਤੱਕ ਨਹੀਂ, ਮਾਸੂਮ ਫਰਮਾਇਆ ਨੇ, ਅਗਰ ਸਾਡੇ ਹੁਕਮ ਤੇ ਅਮਲ ਕਰੇ ਸੇ, ਸਾਡੇ ਫਰਮਾਨ ਤੇ ਅਮਲ ਕਰੇ ਸੇ, ਵਦ ਤੂੰ ਜੰਨਤ ਦਾ ਨਹੀਂ, ਜੰਨਤ ਤੇਰੀ ਮੁਸ਼ਤਾਕ ਹੋ ਸੀ, ਜੋ ਮੈਂ ਅੱਲਾ ਇਸੇ ਮੂਮਿਨ ਬੰਦੇ ਕੋ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਭੇਜੇਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਨਾਰਾਇਣ ਤਕਬੀਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਨਾਰਾਇਣ ਰਿਸਾਲਾ, ਯਾ ਰਸੂਲullah, ਨਾਰਾਇਣ ਹੈਦਰੀ, ਯਾ ਅੱਲਾਹ, ਜੰਨਤ ਦਾ ਇਹ ਮੁਸ਼ਤਾਕ ਨਾ ਹੋਵੇ, ਬਲਕਿ ਜੰਨਤ ਦਾ ਸ਼ੌਕ ਕਰਕੇ ਅੱਲਾ ਕੋ ਆਖੇ, ਮੈਂ ਤਾਂ ਅੱਲਾ ਇਸੇ ਮੂਮਿਨ ਨੂੰ, ਇਸੇ ਆਪਣੇ ਮੁਖਲਿਸ ਬੰਦੇ ਕੋ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਭੇਜੇ। کیسے رہنما، کیسے سرپرست اللہ نے پاکو نے میں کو ادا کر چھوڑے، بارہ معصوم ہادی آئینہ گمان بد قیامت دا نظریہ، جو ایک دہاڑا ہو سی تے اللہ اس دہاڑے سرے سی ہر بندے کو، تے ہر بندے کو سوال کرے سی، میں تے مال جو دیتا ہی ہاں، مال حلال طریقے نال کمایا ہے یا حرام طریقے نال، لگ رہے ساری تدبرا گھبرا گئی، میں کو اے دسا، میں جو مال حلال اچ برکت رکھ چھوڑی ہے، ਤੂੰ ਮਾਲੇ ਹਲਾਲ ਕਿਉਂ ਨਾ ਵੇ ਕਮੈਂਦਾ, ਤੇਦਾ ਹਿੱਸਾ ਤਾਂ ਮੈਂ ਤੇ ਕੋਲੇ ਛੋੜਾ ਹੈ, ਆਪਣੇ ਯਤੀਮ ਭਤਰੀਜੇ ਦਾ ਹਿੱਸਾ ਕਿਉਂ ਮਰੇਨਾ, ਪੁੱਛ ਸੀ ਮੈਂ ਤੇ ਔਲਾਦ ਦਿੱਤੀ ਹੈ, ਔਲਾਦ ਦੀ ਚੰਗੀ ਤਰਬੀਅਤ ਕੀ ਕੀ ਹਾਲ, ਔਲਾਦ ਦੀ ਚੰਗੀ ਤਰਬੀਅਤ ਕਰ ਜੰਨਤ ਦੇ ਕਰੀਬ ਥੀਂਦਾ ਵੇ, ਬਸ ਇਤਨਾ ਹੈ ਉਹਨਾਂ ਕੋਲ ਦਸਾ ਦੀਨ ਦਸਾਈ ਹੋ, ਜੋ ਅਲੀ ਹੱਕ ਤੇ ਹੈ, ਔਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਇੱਕ ਬੈਦੇ ਉਤੇ ਜੀ ਗੱਲ ਆ ਗਈ, ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਨਾਰਾਜ਼ ਹੀ ਨਾ ਦਿਸੋ, ਉਸ ਦਾ ਇਹਤਰਾਮ ਜ਼ਰੂਰ ਕੀਤਾ ਕਰ, ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਤੇਰੇ ਬੱਚੇ ਤੇ ਸਿਖਾਉਂਦਾ ਬੈਠੇ, ਜੋ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਪੰਜ ਇੰਚ ਇਮਾਮ ਬਾਰ ਹੈ ਮਾਸੂਮ ਚੋੜੇ ਨੇ, ਉਸ ਦਾ ਇਹਤਰਾਮ ਨੂੰ ਹਕੀਰ ਨਾ ਸਮਝ ਕਰ, ਇਹ ਨਾ ਹੋਏ ਜਿਹੜਾ ਬੱਚੇ ਨੂੰ ਸਮਝਾਉਂਦਾ ਬੈਠਾ, ਜੋ ਅਲੀ ਵੀ ਹੱਕ ਤੇ ਜ਼ਹਰਾ ਵੀ ਹੱਕ ਤੇ ਆਈ, ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਦੀ ਤੇਰੇ ਬੱਚੇ ਨੂੰ ਸਮਝਾਉਂਦਾ ਬੈਠੇ, ਉਹ ਕੋ ਹਕੀਰ ਨਾ ਸਮਝਾ ਕਰ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਫਤਵਾ ਬਾਜ਼ੀ ਨਾ ਕੀਤੀ ਕਰ, ਸਿੱਧ ਤੇਰੇ ਬੱਚੇ ਨੂੰ ਸਿਖਾਏ, ਜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਇਹ ਹੈ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸਿਖਾਈ ਹੋਈ ਨਮਾਜ਼ ਇਹ ਹੈ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੱਸੋ ਹੋਇਆ ਹਜ ਇਹ ਹੈ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦੱਸੋ ਹੋਏ ਫਰਾਮੀਨ ਇਹ ਹੈ, ਜਿਹੜਾ ਜੰਨਤ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਦਿਖਾਉਂਦਾ ਬੈਠੇ, ਮੁਖਾਲਫਤ ਤੇ ਦੁਸ਼ਮਣੀ ਉਸੇ ਦੇ ਨਾਲ ਹੈ ਨਾ, ਮੇਰਾ ਮੁਹਤਰਮ ਬਸ ਮੁਖਤਸਰ ਕਰ ਆਪਣੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਨੂੰ, ਆ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਸੰਦਾ ਰੇਜ਼ ਹੋ ਜਾ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਤੇਰੇ ਆਉਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਤੇਰੇ ਮੰਗਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਮੇਰੇ ਅਦਾ ਕਰਨ ਦੀ ਦੇਰ ਕੋਈ ਨਹੀਂ। ہاں جڑا بندہ تھا نا بزرگ بات اٹھڑا تو او ویلے ينظر الله صباحا ومساء الى وجه شيخ المؤمن، جڑا چٹی داڑھی تھی منے نہ کہ بزرگ دی، او ویلے اللہ تعالی صبح اور شام چٹی داڑھی والے بزرگ مومن دے چہرے تو دیکھ دے، تے آدے تم گلاں کرے نے انہاں دے نال پتراں نال بدری جا بنی جا دے نال، انہاں دی وجہ تے پوری زندگی ضائع کیتی ہوئی، اون تیری سن دے وی نہیں ہمیشہ تے کنڈ کیتی رہندے، اللہ فرماندا ہے آ ہن میرے نال گالی کر، میں تیری انتظار چھوں، تو آسے میرے نال گالی کرے سے، میرے نال راز و نیاز کرے سے، اللہ فرماندا ہے تو میرے نال سونیاں سونیاں گالی کرے سے، انہاں گالی کرن دے بدلے میں تیرے گناہ بخش چھڑے سا تے انعام وچ جنت دی عطا کر چھڑے سا، صلوات پڑھ کے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آواز بلند سلوات اللہ صلی اللہ علیہ وسلم، بس اتنا ہی نہیں ہے اللہ میں نے دربار ہی چھو چھو اور مایوس نصیب ہے، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس نصیب ہے، دی رحمت بڑی وسیع ہے، کہ عمر دے وچ جو خواب غفلت تو جاگ پے نا وقت لگا ہوئے میری بارگاہ وچ، تو آسے میں تے انتظار کرے نا، او
جناب موسیٰ عرض کی یہی نہ بارگاہ خداوندی دے وچ میرا اللہ فرعون تیرا دشمن آئی تاغی تے سرکش آئی تیری نافرمانی کریندا آئی انا ربکم الاعلی دا دعویٰ کریندا آئی اللہ کو یہ پسند ہی نہیں جو میرے علاوہ کوئی رب سداوے جاگ دے تے انا ربکم الاعلی دا دعویٰ کریندا آئی تے میرا اللہ او تیرا دشمن جڑے لے گھر چھمن لگے نا انا چھمن لگے میرے کول کئی معافی منگی سی لیکن میں معاف نہیں کیتا آواز قدرت ہے یہ موسیٰ فرعون طاغی ہے سرکش ہے اگر ایہو فرعون میرا مجرم بندہ میرے کول ایک دفعہ منگے ہاں چا میں معاف کر چھوڑا فرعون کو معاف کرن واسطے تیار ہے تے ولایت علی دے کلمہ پڑھن لے معاف کرن واسطے تیار کوئی بیا کوئی معافی منگے نہ منگے مسجد والے پاسے منے نہ منے دین دا کچھ لگدا ہوے نہ لگدا ہوے جیڑا بندہ ولایت علی دا کلمہ پڑھدا ہے او میرا جوان بھائی تے جیڑا حسین کریندا ہے سونا لگدا ہے اپنے سینے تے حق مریندا ہے یا حسین کر کے لیکن جیڑا تے دا حق تے سینے تے لگدا نا حسین دا تقاضا اے ہے تے دا حق میں کو چنگا تاں لگسی جڑا ایو ہاتھ جائے نماز تے وی لگسی سبحان اللہ حسین کرن والا تے مسجد ضرور بننے نا حسین کرن والا دی مسجد ہوے معصوم جو فرمایا بس آخری گل تے ذکر مسائل کونو لنا سینن ولا تکونو علینا شینا کوئی جو باہروں بندہ آوے تے شان دا وقت ہوے مذہب امامیہ دا قائل بھی نہ ہوئے ولایت علی دا کلمہ نہ پڑھتا ہوئے تے چلو بھائی رستے چ نماز پڑھی ونجا اس نہ نہیں دیکھنا بھائی مسجد کہہ دی شیعہ دی سنی دی اللہ تعالی سارا کو اتفاق دے وے تے الحمدللہ اتفاق و اتحاد پیدا ہو رہے ہے سوشل میڈیا دے دورے میرا محترم مجمع اگر بندہ آوے تے ہوئے حسین کرن والی مسجد ایک پیش نماز کھڑا ہوئے تے دو پیچھے مومن کھڑے مومن اے دسو اے معصوم واسطے باعث زینت گل ہے نہ کم از کم جتھا مسجد ہے جوان بھائی ضرور مسجد والے پاسے میں نے گیماں کھیڈے کھیڑیاں کر لیکن اے دسا اے والی مارنا تے نیٹ کھیڈنا تے کرکٹ کھیڈنا اوکھا کم ہے یا نماز پڑھنا اوکھا کم ہے اے سارا دی تغاری چاونا زیادہ اوکھا ہے پر سخت گل آ گئی تے تو سمجھ اللہ سر بھی ہے یقینا کوشش کرو بڑی آتی ہوئی اور معصوم بھی فرمایا وہ بندہ غافلاں چ شمار نتھی سی جڑا مسجد ویندا ہو وہ بندہ غافلاں چ شمار تھی سی جڑا مسجد کو چھوڑ دے مسجد ویندا ہی نہ ہو کوشش کرو میں نے ایسا موضوع جو مساجد دیکھ الحمدللہ مولا حسین نے صدقہ ادھا پاکستان دا سا پھرے کھڑے ہو سو مساجد منو تو اکثر ہی پیش نماز کھڑا ہوندا پیچھے ترے بندے ہونے پوچھتے ہیں جی مومنا دے گھر کتنے الحمدللہ پوری بستی مومنا دی ہے بندے نماز والے پاسے ترے یعنی یہ دا مقصد ہے اللہ والے ترے کھڑے میں کوئی دسا ہو اس زمانے دے تے عذاب نہ آوے تو کیا ہوے مسنا آباد نہ ہوئے ایک بے نال غیر ہوئے دشمنیاں ہوئے نفرتا ہوئے اصلاح دی گل نہ ہوئے بیٹھنا تے بیٹھے تے کہیں میں مومن دی غیبت بیٹھے کرے نے کہ مسلمان دی نا نا اج عمل دلی ہاڑے یہ تھوڑا جی عمل کر بس حرام تو رکنے واجب ادا کرنے بس اتنی تا گل تے ماشاءاللہ میں تو سارے موالی بیٹھے ہوئے سارے حسین کرنے والے کوشش کرو کیوں جو اس دین کو بچاؤں کے خاطر علی دیاں دیاں اپنیاں چادراں قربان کی دیاں اور صرف اتنے تک نہیں متا اس دین دی معرفت نہ ہوئے تو سمجھ نہ ہوئے جو دین دی اہمیت کتنی ہے ان علاقے دے شریف سادات و غیر سادات دا مجمع پوچھ انہوں کو جڑیاں نانے دے روزے تے آمین آنا رات دی تاریخ کی چھی تے علی فرمائے نا اساں بچڑا چراغ بجھا بابا رات دوے لے لے کھانا لے کوئی نہیں فرمائے نا اساں بیٹا تے دے نانے دے روزے تے صحابی ودے پڑھ دے انہیں قرآن میں علی دی غیرت برداشت نہیں کریں دی متا کہیں صحابی دی نظر تیری دھی دے کتے پوئے اللہ اکبر ایڈیاں ولیاں پردہ دار ایک عیسائی ہے جڑا آدھا میں مولا علی دا پورے 8 سال پڑوسی رہی ہیں گمان ٹھی رہی ہیں میں کو پتہ ہے اس گھر دے وچ قرآن ہی پڑھیں دے کہہ رہی دیاں دیاں بھی ہیں
لیکن 8 سالوں دے عرصے دے وچ کدا میں علی دے گھر چکے ہیں مستور دی آواز نہیں سنی میری مریاں پردہ دار کدا سوچی جی بازار آئیاں کیوں تے دربار میں بیٹھے کیوں اللہ اکبر سوکھت نہیں ہوندا تے وعدہ نال ہوے میراواں دے قاتل پتراں دے قاتل اللہ اکبر کربلا تو گن کے کوفہ تو گن کے شام ازادار ہو تے کوئی جملے یاد آ گئے کجوسی نہ کر سارے حوالے کیتی ونا ایڈیاں پردہ دار تے ایڈیاں ولی نماز دیاں پابند علی دیاں دھیاں پانی جو نبی لے ہانا اٹھاں دی کوہانا دے اوتے آئی ہوئی دھوڑ اس دے نال تیمم کر کے علی دیاں دھیاں نماز تہجد پڑھ اللہ اکبر دعا منگی کرو شالا کہیں ملتان دا ایک مومن ہے سید زادہ آدھے میں بزار کرنا دیکھ میری آواز آئی ہے کہ مذکور آ کے زینب ذرا جلدی ٹور کے آنا ادھے میں سامان گھندا کھڑا نہ کہ دکان تو میں کوئی چیز بھول گئی ہے جلدی نال میں گیا میں اٹھے ایک چھوٹی نہیں بچی دے ایک مذکور ہے میں ودا میں بچی کو چائے کوسا دیتے ہیں میں کہ بچی دسا تے دا نا کیا ہے اللہ اکبر جڑے سمجھدار تشریف فرماؤ اون بچی آ کے میں دا نا ہے زینب وہ آدھا میں بچی کوئی میں زمین کے لائے تے میں ہاتھ جوڑ کے آتے ہیں اللہ دا نا آئی اگر تیرا نا زینہ بے نا بات تو بازار نا آئی گا اللہ اکبر جی میں بسم اللہ بڑے محبت والے لوگ کہہ کو پتہ ہے اتنی عزت آلا نا ہے زینہ کوئی جوڑا ہی زینہ سے بازار جہاں دے سار دے چادر کوئی نہیں بدماشاں دی بھیڑ آئی بدماش ہستیاں نچ دیاں شراب پینیاں تے آ تے ایو کو جنو جے کو ٹرن دا بھالا نہیں آندا دا ہوا باغی دی وڈی بہن ہے ایک ہی اوریاں مقام ہے جڑے جوان بیٹھے ہوئے دعا منگی کرو انشاءاللہ تین جوان دے نال کوئی بھیڑ قید نہ ہوے ماں قید نہ ہوے تے پھپھیاں قید نہ ہوے یقین کرو تے بازار دے وچ اگر کوئی واقف مل ونے نا غیرت دا امتحان ہوندا ہے علی دیاں دھیاں نال سجاد غیرت دا پہاڑ عزادارو دور دا نٹس نا موکھیاں تریاں میرے آقا زادیاں مخدرات اسمت و تہارا تے جدا صدر چوک آئے نا جڑے سید بیٹھے سید عمر دے حوالے نال معاف چا کرے مومناں دے دل بڑے نازک ہونے ایویں تھوڑی دی کوشش کرے سا منظر بناوا جو عبادت تھی ونجے بازار دے وچ جدا صدر چوک آئے نا رش اتنا ود گیا جو علی دی دھی ٹر نہیں سی ٹردا ہر کہہ ڈٹھے کیویں ٹری کہہ لے اٹھ دی آئی کہہ لے باپ دی آئی ڈٹھا ہر کہہ کہندے میں سجاد ڈٹھے نا ان کہنے ڈٹھا ایتھے ہی بین کیتے سے دکھاں دا بھر ہویا میں انتظار مکمل پیا کرے نا کڑیاں والے حق سجاد بلند کیتے رو کے آدائی لے تنی لم تلدنی امی وَلَمْ يَرَانِ يَزِيدُ أَسِيرُ سجاد آدھائی کاش میں دنیا پہ نہ آیا ہوا اللہ مک گیا بازار مک گیا بازار تے آ گیا دربار حالت کے لیے عزدارو کمینہ یزید تخت تے بیٹھے تخت دی تنویں پوڑی تے تشت چ رکھوئے مر جل بہرین دے موتی دسا صرف اتھو تہی نہیں کمینہ شراب پیندا بیٹھے ایک خیزران دی چھڑی چھئی بیٹھے خوشک لبا دی توہین بیٹھا کریں دے آدھے ایہ لب ننگی نہ گنانا چم دے چم دے رج دانا اللہ اکبر کمینہ شراب پیندا رے علی دیاں دیاں چپ کر کے دے دیاں رہی ہیں جواناں بزرگاں کمینہ شراب پیندا رہی ہے مقتولاں دیاں بھیڑاں مٹی تے کھڑیاں ہیں
مر ہر صرف اتو تائی نہیں جڑے حال تائی نہیں روز کے گل یار تے رسی ہکائی کہ کہل سجا جو کمر سدھی کریا نالو ہوا لاویا بابا تو کمر سدھی کرے مرحبا مرحبا ایک چار سال کہہ دینے ایک پیر چینجیے رکھ دیے آدھی سجا نروار کو کتنی دے جی جی میں مرحبا مرحبا سر وے تو نہیں نہیں عزدار کے کہلے سچے وے دیے وال کھپے وے دیے دے دیے جڑی تشت شے کیا ہے عزدار رومال ہٹے ہے سجاد دٹھنے بابے دا سر زلفا بکھریاں ہے مرحبا جیویں دی معصوماں دی نظر پئیے آدھی سجاد او دیکھ رسول دا پترے کمینا میرے بابے دے سر نال کھیت وچ اجرت محال اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت ہوئے سوائے میں حسین دنیا دا کوئی غم عزادار و سفیران دے رین علی دیاں دھیاں مٹی دے بیٹھیاں رہین کمینے شطرنج کھیلد رین عزادار و علی دی دھی بولی کیڑے لے جڑے لے کمینے آنکھے حسین حکومت دا مجرمہ دیڑی جو تھکی ہوئی ہے یادی سجاد میں نو اجازت دے پردادار واسطے در سے ایڈی وڈی پردادار امام پتر بولو پوچھے سجاد اجازت دے میں بولا سیدہ کفی اماں دے خطبہ عزادار بولیے پھر آدھی مظلومیت نوحہ پڑے سے آدھی یزید رکوانے عام لب نہیں مرحبا اجرکم علی اللہ آدھی ایوہ الناس او لوگو چپ ہو جاؤ اسمعوا کلامی سن لو میری گل نو اللہ اکبر ایدی غریب ہو گئی آلیا بھر مجمع جا اپنا تارو پئی کرے دیے آدھی آنا سیرتن میں نو پہچانو میں کہہ دینا مرحبا مرحبا ایویں نہیں بولی بابے دل جج بولیے آدھی پہچانو میں پردیس سید زادیاں میرے بھرا کربلا مارے گئے نا میرے بھدریے کربلا مارے گئے نا قیدوں کے تھوان شار جا گئیاں پڑھ لو روایات کوئی ایڈا سرائی محمد دی دل لہجے جا فسقت الاجراس جانوراں دے گلا چ جھٹی دیا آواز آئی مرحبا سوائے غم حسین دے دنیا دا بس آخری لفظ تے منبر پیو چھڑے نا ہر عزادار دی اکھ چو محبت دے آنسو آ گئے عزادار ہوئے کمینہ سر نال کھت بیچائی سفیر اٹھائے آد یزید میں کند سائے کند سر آدھے مدینے والے محمد نو جانے آدھے او نبیاں دا مرحبا او نبیاں دا سردار مسلمان دا نبی آدھے اوے نبی دا نواز آدھے حیا کر میں کو دسا کنی سے حافر نو جانے آدھے نہیں میں کو پتہ نہیں کیا ہے آدھے سن
عیسائی لوگاں دی عادت ہے حضرت عیسیٰ دی سواری دا ایک سمبے جڑا عیسائیاں دے کولے نا دیکھنا اچا لٹکایا ہویا ہے جدی کوئی مشکل آوے اوندا طواف کرے نا کمینا عیسیٰ دے منن والے اوندی سواری دے سمبدا اتنا حیا کرے تیرے نبی دا پوترے او میاں دھیاں دیاں چادر عبادت ہو گئی ہے عزادارو ای کمی نے اتنا کوئی اثر آئی محمد کی دھیدے لے جے جو خطبے دربار دا ماحول بدل گئے ایکو انکار کرنا پہ گیا دا میں نہیں مرایا اے تا میرے گورنر دی غلطی ہے علی دی دھیا دیے جے تے نہیں مرایا وقت میں کو نزا انعام کے تقسیم بیٹھا کرے مقتول دیاں دھیاں تے بھیڑا چوب کر کے مرحبا ہونی کمینے دی نظر سید و ساجدی تے پھئیے آدھے میں کوٹ ساؤے کونے سیدہ دے انا علی ابن الحسین میں حسین دا پتر علیہ آدھے اکو تا اللہ کر بلاج قتل نہیں کر چھوڑا پر میں نے نہیں میرا پھرا دیکھو کربلا دی نگری لوگا شہیر کر چھوڑے اللہ دے ناتے دکھائے میرے آلے پاسے میرا پھرا دیکھو لوگا شہیر کی دے سید ساجدین تے کمینے دے درمیان گلو دھیے لفظ میرے نہیں علمی مستند علمی شخصیت اللہ معاملے کی جو سے نجفی سامتے جملین جدہ گلو دھیے اللہ داروئی کمینے چلا تو حکم دیتے جوان دا سارے کلم کر دتھا کھڑی رہی علی دی دھیوے